مزن وزیر شہباز شریف ء گوں آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ء گند ء نند۔ گند ء نند ء سیکورٹی جاورانی سرا گپ ء تران۔ شہباز شریف ء مزن وزیر جوڑ بوہگ ء رند گوں آرمی چیف ء اے اولی گند ء نند انت۔ دوئیں سروکانی نیام ء گند ء نند مزن وزیر ماڑی ء بوتگ۔ شنگکاری ء بنجاہی وزیر مریم اورنگزیب ء گوشتگ کہ گوستگیں سرکار ء میڈیا ء سرا بندش جتگ، گوست ء سرکار ء میڈیا ء سرا جتگیں درستیں بندش ہلاس کنگ بوہگ ء آں۔ میڈیا ء یکیں اتھارٹی پیمرا ایں، دگہ ہچ اتھارٹی جوڑ کنگ نہ بیت، کسی ہلاپ ء بیرگری کاروائی نہ کنیں، ہرچ کس ء دزی کتگ آئی ء حساب گرگ بیت۔ آئین ء آرٹیکل 63 اے ء واستہ صدارتی ریفرنس ء سرا چیف جسٹس سروکی ء کیس ء گوشدارگ۔ آمید گس ء ریمارکس داتگ کہ ووٹ ء نیوٹرل بوہگ ء سبب ء آئین ء نااہلی ء سزا نیست۔ 18می ترمیم 62 ایف 1 ء آمید گسی ڈکلیئریشن ہوار کنگ بوتگ۔ فاروق ایچ نائیک ء گوشتگ کہ اے جیڑہ جمہوری قوتانی انت، ہچ کس سپریم کورٹ ء فیصلہ ء منگ ء تیار نہ انت۔ بنجاہی کابینہ ء 38 باسکاں وتی اگدہ ء سوگند وارتگ۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ء بنجاہی وزیر سوگند داتگ انت۔ سرکاری اتحادی گلاں کساس یک ہپتگے ء شور ء سلاہ ء پد بنجاہی کابینہ جوڑ کتگ۔ بنجاہی کابینہ ء 30 بنجاہی وزیر، چار وزیر مملکت ء چار سلاہکار ہوار انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ء گوشتگ کہ سفارتی پاسپورٹ نواز شریف ء حق انت، آئی ء دئیگ بیت۔ منی سرا منشیات ء دروگیں مقدمہ جوڑ کنگ بوتگ، ایشی ء پٹ ء پول کنگ بیت۔ من مزن وزیر ء کڈنی ء پدا عمران خان ء فول پروف سیکورٹی دئیگ بوتگ۔ عمران خان ء زند ء ہترہ بوہگ ء بابت ء مئے گورا ہچ انٹیلیجنس رپورٹ نیست۔ الیکشن کمیشن ء تحریک انصاف ء فارن فنڈنگ ء معاملہ ء سرا کیس ء گوشدارگ ہپتگے ء واستہ معطل داشتگ۔ پی ٹی آئی ء وکیل انور منصور ء الیکشن کمیشن ء ناسرجم بوہگ ء سرا ایراد چست کتگ۔ چیف الیکشن کمشنر ء سروکی ء سئے باسکی بینچ ء کیس گوش داشتگ۔ اکبر ایس بابر ء وکیل ء گوشتگ کہ اسلام آباد ہائی کورٹ ء اکبر ایس بابر ء کیس ء چہ جتا کنگ ء درخواست رد کتگ۔ پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ء گوشتگ کہ مارا گوں امتیازی سلوک کنگ بوہگ ء انت، قانون درستانی واستہ برابر انت، چہ مارا انصاف لوٹگ بوہگ ء انت، دگہ گلانی اسکروٹنی بہ بیت، مارا چہ اسکروٹنی ء ہچ ایراد نیست، بلے دگہ سیاسی گل ہم لوٹائینگ بہ باں۔ اے کیس ء ہچ نیست، مئے درستیں فنڈنگ لیگلز آں، ہچ درقانونی نہ آں۔ فارن فنڈنگ کیس ء درخواست گزار اکبر ایس بابر ء گوشتگ کہ اسلام آباد ہائی کورٹ ء فیصلہ اے کیس ء آسر ء سر کاں، نوں فیصلہ بوہگی انت، آمید گسانی سرا شک کنگ بوہگ ء انت، اگاں فارن فنڈنگ کیس ثابت بوت، ایشی ء اثرات پارٹی ء چیئرمین ء سرا کپاں۔ پاکستان تحریک انصاف ء راہشون فرخ حبیب ء گوشتگ کہ پیپلز پارٹی ء 35 کروڑ ء حساب نہ داتگ، آئی ء 12 اکاؤنٹ چیر داتگ۔ پیپلز پارٹی ء نون لیگ ء اسکروٹنی کیسز ہمک روچ ء بنیاد ء گوشدارگ بہ باں، درستیں سیاسی گلانی اکاؤنٹ ء پٹ ء پول کنگ بہ بیت، بلے پاکستان پیپلز پارٹی ء مسلم لیگ نون ء کیس دیما روگ ء انت۔ پاکستان تحریک انصاف ء الیکشن کمیشن ء نوکیں حلقہ بندیانی ہلاپ ء سپریم کورٹ ء درخواست جم داتگ۔ درخواست ء گوشگ بوتگ کہ داں وہدے نوکیں مردم شماری نہ بیت، حلقہ بندیانی ضرورت نہ انت۔ الیکشن کمیشن ء شیڈول درآئینی ء درقانونی انت۔ الیکشن کمیشن ء سیکرٹری الیکشن کمیشن گچینکاری ء عمل ء یقینی جوڑ کنگ ء پرمان ء بداں۔ چاغی ویل ء نوکنڈی ء ہلاپ ء دالبندین بازار ء سرجم ء دربندیں ہڑتال۔ ہڑتال ء سبب ء شہر ء گیشتریں دکان، بیپاری بنجل ء نیادی ء بینک بند۔ بازار ء لیویز پولیس ء ایدگہ قانون برجاہ داروکیں فورسز ء گشت برجاہ بوتگ۔ دادو ء تحصیل میہڑ ء خیرپور ناتن شاہ ء طوفانی گواتانی سبب ء آسے لگگ ء چہ شش چک ستکگ ء بیران بوتگ ء بازینے ٹپی۔ میہڑ ء طوفانی گواتانی سبب ء یک لوگے ء آس لگتگ، چریشی ء پد آس 100 لوگاں مان پتاتگ، ٹپی علاج ء واستہ اسپتال ء سر کنگ بوتگ انت۔